میݙے نال او طبقہ کھڑے جیڑھا تعلیم یافتہ ہے، جیندے ہتھ اچ قلم ہے، جیڑھا تعلیم اڳوں ݙیوݨا چاہندے اور انہیں کوں ݙکھائی ݙیندے سٹیج تے۔ او لوک کھڑن پئے جیڑھے تہاݙے شہر دے اندر ولا قبضے کریسن۔ خدا دی قسم ہے، انہیں ݙوہیں سٹیجاں تے ݙکھائی ݙیندے، میݙے مطلب کول کینڈیڈیٹ ہن وݙے، انہیں ݙوہیں نال کل کوں قبضے تھیسن، قبضہ مافیا کھڑی ہوسی۔ اور ولا انہیں دا تساں تقریراں تے نظریہ سݨو۔ ہک دا میں سݨدا پیا ہمی، اوں آکھے سئیں میکوں پناہ ݙیو، میݙے مد مقابل کے جیڑھے کینڈیڈیٹ ہوندے میں انہاں کوں جیل اچ پیساں۔ تے میں انہاں کوں آہداں تساں ہوش دے ناخن گھنو، میں اپݨی قوم کوں تربیت ودا ݙینداں۔ انشاءاللہ جیڑھی وار میݙے نوجوان جاڳ پئے، تہاکوں کوٹھے وچ چھپݨ دی جگہ۔ میں میں انشاءاللہ بنیاد تے کم پیا کرینداں، میں اپݨی نوجوان نسل تے کم پیا کرینداں۔ میݙی نوجوان نسل جلے جاڳ ڳئی، گودا تیکوں کوٹھے توں جگہ نہیں ملݨی۔ وت توں ترسیں اسمبلی اچ ونڄݨ واسطے انشاءاللہ۔ ݙوجھا ودا آہدا سی میں پٹواریاں کوں کٹیساں۔ اوئے اوترا اساں کوئی بدمعاش رکھݨے ݙتھاں۔ او یار تساں کٹو کہیں کوں نہ، تساں جلے چوری چھوڑیسو، اے سارا کجھ خود بخود ختم تھی ویسی۔ تساں ساکوں لارے نہ لاؤ، 40 سال کول اساں تہاݙے لارے سݨے۔ اور میں ولا آخر تے میݙا انتخابی نشان چارپائی ہے۔ اور ݙیکھو کہ اے جیڑھے نشان ہوندن، اے وی امیدوار دی سوچ کوں ظاہر کریندن۔ میݙا نشان امن دا نشان ہے، میݙا نشان سلامتی دا نشان ہے۔ میکوں ݙسو، جیلے تھکے ترٹے ویندے وے، گھر چارپائی تے ونڄ کے سم نہیں وے تھیندے، تھکیڑے دور نہیں تھی ویندے۔ اللہ نہ کرے، اتھائیں کوئی آکھے شیر آندا پئے، سارے بھڄ نہ پیسوں۔ خونخوار جانور کیتی۔ انہیں دی سوچ خونخوار جانور ہے کیتی ودن۔ او کݙاں آ ونڄے۔ ٻیا جیڑھے میݙے بزرگ کھڑن، میں انہیں کولوں پچھداں، جیلے تساں ڈاکٹر کولوں ویندے وے، ڈاکٹر آہدا نی حقہ پیندے وے، جے تساں آکھو ہا تاں او آہدے حقہ بند کرو۔ تاں میں ڈاکٹر اللہ دی قسم آہدا کرو حقہ کوں بند کرو۔ حقہ بند کرو۔ اور آخر تے تساں سارے میں بڑا شکریہ ادا کریساں، میݙے نال تھیوو، اور انشاءاللہ میکوں امید ہے کہ میݙے نال جیڑھا طبقہ ہے، اور ایویں اے طبقہ ہک دفعہ دستی نال تھیا ہا۔ اللہ دی قسم امید لڳدی پئی ہے، جیویں تساں میݙے نال ہی وے نا، اے 9 فروری کوں میݙے فوٹو دے اڳوں ہتھ ٻدھی ودے ہوسن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ میں آخر تے تساں سارے بزرگیں دا، نوجوانیں دا شکریہ ادا کریساں۔ والسلام۔